ها. إيه، طيب طيب يبا. الجو يعني حماسي اكثر، فما ادري انا اذا طالع الصوت. وهنا الاكل، شغلات. هاي واحد لازم يصعدها هناك. هاي حلوة هاي. طبعا الاجواء نار نار، عالقية هنا الجماعة. اشتم ريحة كباب انا بس. شوفوا شباب من فوق، شوفوا شباب، هاي طبعا اسعاف اجتي، راح اصعدها. علقت علقت، يلا يلا راح نصعد، يلا دخنا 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 دخنا. يا دخنا دخنا. هلا والله يا شباب، شلونكم، شو اخباركم؟ اليوم راح نعيش الكرمس في المانيا، واجواء حلوة واكل والعاب وهاي. وخلونا نبدا يا شباب. طبعا هاي البداية منا البداية، نشوف الاجواء. درجة حرارة هم حلوة، يعني مو باردة. هاي وصلنا للسيارة. الأجواء حامية والأجواء. وهذا غير شلون السوق. سريعة. خلصت. طط طط. إيه، صيحة صيحة. يبا. صياح. الجو يعني حماسي اكثر، فما ادري انا اذا طالع الصوت. وهنا الاكل، شغلات. هنا الدبابيب، حبشكلات. هاي واحد لازم يصعدها هناك. هاي حلوة هاي، هاي لازم نصعدها. طبعا الاجواء نار نار، عالقية هنا الجماعة، عالقية علق. واليوم الهالوين هذا السبب. ها شوفوا الاجواء هنا، هاي كلها العاب. الاجواء هنا. اجواء فول. انا اذا احاول اصعد واحدة واصور يعني، بس اخاف على الكاميرا شوية، بس نقدر، اعتقد نقدر. حلوة. شوفوا اشتم ريحة كباب انا بس. خوش شغل مرتب يعني. طبعا الاكل يعني كله حرام، لهذا السبب ما اقدر اجربه يعني، فاغلبها حرام يعني. شوف هاي منا الدولاب، وصلنا اياه، وصلنا، صار قريب. هاي صار شاشة بالنص، حلو. هاي شلون كبسونة جوا يعني. فقررت راح اصعد هنا، لان حتى اراويكم الاجواء اللي هناك كلها، اجواء المدينة يعني او الكرمس. الواحد 6 يورو، واللي عمره جو او ها اللي اكثر من 140 ايش قد؟ 3 يورو، مو 4 يورو، 4 يورو اللي قصير يعني، اللي قصار هنا يفيدوهم. نعم، راح نصعد ندفع 6 يورو ونجرب حتى نشوف المدينة من فوق. طين البلدان بس يمكن بس اوروبا، ليش يمكن طبعا جاي نحكي على ذني. كان هناك اكو هناك حاطين اعلام وشغلات، فهاي الناس شوف منتظره سرى، هاي ما تخلص. Hallo. Wir wollen zweimal Ticket. Genau. Also 6 Euro, genau. Danke. دفعنا. هاي النفرين طبعا، انا واختي راح نصعد ونشوف من فوق الاجواء. راح نصعد هنا، يا الله، ايه الدنيا باردة. تتحرك. ايه تتحرك والدنيا باردة. هاي صدق تتحرك يعني، تهز تهز. مرجيح. اوه اوه، وهيك ونصعد نصعد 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 نصعد. شوفوا والله حلوة هاي المدينة كلها من فوق. شوفوا الشباب. حلوة، بس الأفضل واحد شو يسوي؟ شوفوا الإضاءة حلوة، بس يعني أقصد كخارج الأفضل شو يسوون؟ الأفضل يطفون الضويات حتى واحد يشوف زين. شوفوا شباب من فوق، لولو ما خاف، لا تخاف، ما خاف انا ترى ما خاف شباب. نعم، بس هي ما تخوف يعني، ما تخوف. هسه اقدر اتشيت منها عادي يعني، ما تخوف ما تخوف. شو جاي احاول اصور لكم اني، لان اكو فتحه من هنا. الله، من هنا شباب، شوف شوفوا شباب من هنا. طبعا نزلنا احنا، خلصناها تقريبا 5 دقائق طولت. وهاي اللعبة يعني مخصصة للأطفال أكثر شيء، ألعاب وشغلات وما أدري شنو، جو وما أعرف كهرباء. المهم يعني مو احنا نقدر نجرب دنيتشا اللي هناك اللي الخطيرة شوية، هذا السبب. هاي افلام وما ادري شنو، كينو، ايه افلام وتقاتل. هاي مرة صعدناها شباب، شاشة قدامك ويعطوك هيك شلون مسدسات وتضرب وتسوي. وهاي شوفوا شباب، هاي طبعا اسعاف اجتي. قصينا بيش 4 يورو ونص. اصعد هاي شباب، خلنا نختار لنا مكان. راح اصعدها. علقت علقت، يلا يلا راح نصعد يلا. كون ما تخوف، كون ما تخوف. بدت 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 بدت. هاي الكعبة، خاف على كاميرتي. بعدين بعدين تصير سريعة، بعدين هزونا. لا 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 لا، هسه شوي وتصير سريعة، شوي وتصير سريعة. لا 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 لا، سهلة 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 سهلة. دخنا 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 دخنا. يا دخنا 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 دخنا. يا شباب خلصت، ظهري قام يوجعني. وين مصيبة هاي؟ ما ادري اذا يبين بالتصوير يومكم، بس ما ادري. ابويا ما ادري ايش صار بي انا. شوف شعره شلون صار. هذا الحراوي دخان. راح نجرب هنا شباب. اول واحدة فشلت. شوف ايش حصلنا. هاي يلا شباب خسرنا. هاي بقى بس اثنين وخسرنا، واختارينا واحدة صغيرة. يعني واحد يقدر يفوز من الكبار، لان كل الكبار يقدر يفوز. يعني مثلا هاي شوف من الكبار، بس خسرنا. يلا يلا غيرها بغيرها. دفعنا 10 يورو، 10 يورو. هنا هذا واحد من بولندا، من بلغاريا. بلغاريا. صاحبي كان بالمدرسة. Ja. Genau. صح. Bester Mann, bester Mann. Danke schön. Der Schabab, Schabab. Danke, danke. Danke, حمودي حمودي. Wie geht's dir so? حلوة هيك، يعني تحسها بالعراق. شوف حبشكلاتي هنا. ميو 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 ميو. هنا القراصنة، هنا التيشيرتات. شوفوا يا شباب، هذا طبعا موجود منا يظل اسبوع اسبوعين. اي يا شباب، لهنا ينتهي الفيديو. لا تنسون اللايك والاشتراك، ومع السلامة.